هدایت پیدا کو سلام شمعی هدایت پیدا کو سلام جس طرف اٹھ گئی دم میں دم آ گیا جس طرف اٹھ گئی دم میں دم آ گیا اس نگاہ عنایت پیدا کو سلام مصطفیٰ جان پیدا کو سلام شمع بزم دا اے خدا کے سلام عاجزانا ہو قبول تمام احباب تشریف رکھو حضرت مولانا قاری حافظ محمد اسلم جلالی صاحب ختم شریف پڑھ دیو سبحان اللہ قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل
إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون إن رحمة الله قريب من المحسنين وما أرسلناك إلا رحمة للعالمين ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله بسم الله الرحمن الرحيم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد ایک دفعہ علامہ شریف تین دفعہ کل شریف اول آخر دروشی پڑھ کے علامہ صاحب ملک کر دیو میں بارے دیگر سارے احباب دا شکریہ ادا کرنا جنہ آج دی اس محفل دے حوالے دے نال میرے نال دست و بازو بنے ساؤنڈ دے والا دے نال کسے ذمہ داری لی لنگر شریف واسطے کسے لئی کسے ہور طریقے نال جنہ سارے ذمہ داریاں لیاں جتنے جتنے احباب نے کوشش کیتی بزرگ ساڈے دور دور جا کے بھی دعوت پیش کی تھی انہاں سارے معاملات کیتے اللہ سب دا دتا ہوا ایک ایک روپیہ بھی جنہیں نال خدمت کیتی اللہ سب قبول فرما کے بھیج دیا جنہیں عطا فرمائے جو کچھ پڑھے علامہ صاحب ملک کر دو علامہ صاحب دعا فرمان دے راجہ فرحان نجم صاحب نے بڑی کاوش اگے بھی باہر ہون تے وہ بڑی سب تو زیادہ حصہ انہوں کا ہی ہوتا ہے ایتکیو ایتھے سن تو میں انہوں نے آخیا میں کہ ایتکی اِسی ٹھیلے ہاں انہیں آخیا ٹھیلے ہونے کی لوڑ کوئی نہیں کلیاں بھی کرا لیں ان شاء اللہ ملا ضرور ہوئے گا کچھ مجبوری نال انہوں نے جانا پہ گیا تو پھر محفل وچ نہیں پہنچ سکے تو میں علامہ صاحب کے گزارش کروں گا کہ وہ دعا خصوصی فرمان کہ انہوں نے واسطے اولاد واسطے انہوں نے گزارش کی تھی اللہ تعالیٰ انہوں نے اللہ دینا تو مالا مال فرمائے اللہم صلی اللہ علیہ وسلم مولانا محمد و علیہ وسلم مولانا محمد مادن جدی والکرم و بارک و سلیم صلی اللہ علیہ اللهم ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا آتنا في الدنيا حسنه وفي الاخره حسنه وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا حساب الميزان اے مولی کریم جو کچھ بھی اس محفل دے اندر پڑھیا پڑھایا گیا اپنی بار کے اندر قبول فرما جو ختم پاک پڑھیا گیا ہے سورۃ فاتحہ سورۃ اخلاص کی تلاوت کی گئی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ذکر کیتا گیا ہے حضور دی اہل بیت دا ذکر کیتا گیا ہے اس محفل دا ثواب فاتحہ دا ثواب سورۃ اخلاص دا ثواب ہدیۃً تحفۃً عقیدۃً تاجدار مدینہ دی بارگاہ اندر پیش کرنے مولا قبول فرما نبی پاک صلی اللہ علیہ وسلم دے وسیلے نال تمام انبیاء کرام صحابہ کرام حضور دی اہل بیت آل پاک اولاد پاک حضور دیاں بیٹیاں بیٹے نواسی نواسے بالخصوص سیدہ عابدہ طیبہ طاہرہ حضرت سیدہ خاتون جنت دی بارگاہ اندر پیش کرنے مولا قبول فرما نبی پاک صلی اللہ علیہ وسلم دی والدہ سیدہ آمینہ اور سیدنا عبداللہ حضور دے والد دی بارگاہ اندر پیش کرنے مولا قبول فرما یہ دا ثواب سید الشہداء حضرت امیر حمزہ اور تمام غزوہ احد شہداء غزوہ بدر دے شہداء دی بارگاہ اندر پیش کرنے مولا قبول فرما مسجد دے اندر جڑے حضرات دعا کر رہے نے نا جو عزیز و قربا بہن بھائی والدین جتنے بھی دنیا تو چلے گئے نے سب نو ثواب شامل کرنے مولا سب دی بخش فرما یہ دا ثواب حضرت غوث پاک محبوب سبحانی دی بارگاہ اندر پیش کرنے مولا قبول فرما
خاندن قادری نقشبندی سوروردی چشتی تمام سلاسل دے بزرگان دے روح دے سال صاحب کرنے مولا قبول فرما اے مولا کریم جتنے محفل چ حضرات بیٹھے نے سب دی مشکلاں پریشانیاں دور فرما حضرت حافظ علامہ حافظ اویس جلالی صاحب دے نال اس محفل نو کامیاب کرن دی خاطر جتنا جتنا بھی کسے نے حصہ پایا محلے داراں نے لنگر شریف دے اندر ساؤنڈ دے اندر محفل دے اندر پیغام دے اندر مل کے سب نے کوشش کیتی ہے مولا سب دے رزق اندر کاروبار برکت ترقی عطا فرما راجہ فرحان انجم واسطے اسی دعا کرنے مولا حضور دے میلاد دے صدقے انہوں اولاد نرینا عطا فرما نبی پاک صلی اللہ علیہ وسلم دے میلاد دی برکت نال اسی سارے دعا کرنے کسی دی امین دے صدقہ انہوں اولاد نرینا عطا فرما ساڈی بیرونے ممالک جڑے افراد رزق واسطے گئے نے مولا انہاں واسطے دعا کرنے انہاں دیاں پریشانیاں دور فرما انہاں دے رزق اندر کاروبار اندر برکت و ترقی عطا فرما دیارے غیر دے اندر بھی اپنے ملک نو نہیں بھلے اپنے وطن نو نہیں بھلے اپنی محفلاں نو نہیں بھلے مولا انہاں دے رزق اندر کاروبار برکت و ترقی عطا فرما انہاں دیاں آن والیاں مصیبتاں پریشانیاں بیماریاں حضور دے میلاد دا صدقہ دور فرما اس محفل دے اندر جڑے بچیاں دے رشتیاں واسطے پریشان نے انہاں غریباں دی مدد فرما جنہاں بیٹیاں دیاں شادیاں کیتیاں نے اولاد دی وجہ تو پریشان نے انہاں نوں اولاد نرینا عطا فرما جڑے جڑے محلے دار اس مسجد دے نال تعاون کر رہے نے مولا کریم انہاں دے اپنے محبوب دے صدقے انہاں دے گھراں وچ اپنی رحمت دا نزول فرما مسجد نوں آباد کرن واسطے جڑے کوشش کر رہے نے مولا انہاں دے گھراں نوں آباد فرما ربنا اغفر لنا ولاخواننا الذین سبقونا بالایمان خدایا بحق بنی فاطمہ کے بھر قول ایمان کنیم خاتمہ اگر دعوت رد کنیم در قبول منو دست و دامن آل رسول خدایا بحق محمد رسول کے دعا ہم گناہ گاروں کی کر قبول وصلی اللہ علیہ حبیبہ سینا مولانا محمد و علیہ وسلم اجمع